سيد ما تسمتين ويقاد غادي توالين. السلام عليكم ورحمة الله. الزول في الأول مرحبا سي سوالا فزات المغرب ياتي سنتي قهدرن سمازيغ أهي البوسة قيد تاديان تنخدمي ثفاش ودينا مسكرين أنا غلاف لا كومينيكاسيون أدنو غلاف خراب والدينا أين يعنان سفران تردي تسن مي تزرى مثل وين تمورث إيناد بلي سفران تقيت سيلي أس الخميس 4 مايو 2017 أدنو غلاف خراب والدينا مسكرين فنو غلاف كي أين يعنان ثغم سالي ميديا أين يعنان خرات تزرارين بلي وسعونا على الحق باش يعني يفون كوفرير من زمان دنيني ثفران تاكين وكذا وكذا نعرض سكيس الفرح من القران يقلاني كنا غامي علي مس علي اي جودين لقداش يساسيث وكذا مس سعيد اكنين لنا مس لقداش يساسيث ولاد نتا هذه اللي كنا ان شاء الله مس فيصل مطاوي لنا مس الوطن وكذا مس مصطفى معزوزي انقل هذه اللي كنا سيتي زوزو من قبل نبدو اول ناغ نروح حد نسلي تقرير يتخدم ولتمثنا نصيره وادنو غالرو. Nous sommes dans la légalité, cher ami. On n'a pas des chaînes de droit étrangers, étrangères. On va les leur. Comment vous allez faire ça pour aussi dire... Je vous ai dit que bientôt, je ne vais pas vous donner le scoop maintenant. À chaque jour suffit son scoop. Kain Bad Israël, Nahoul, Kanoat Khassa. Je vous ai dit que bientôt, je ne vais pas vous donner le scoop maintenant. À chaque jour suffit son scoop. سمحت انا وكيد والدينا مس حميد قرين انا غلاف لا كومونيكاسيون دنيغ ان شاء الله مادي لي يوجد تقرير نوت مثما نصيرة سيد نسعدي ادنو غالا بلاطو ام كيون دنيغ الفرح مقارنة قلنا انا كيد نغمس عليه جودي مس دا عليه عسلامة ينك زل فلك زل نصر زل كودي تسودي الكاميرا يعطيك الصحة تسلم في مثنى سعيد كنين الزول سعيد الزول نصر الزول الداعيين الزول يوذيك يكتوالين تزرار في المغربية يعطيكم الصحة ميد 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 وسامة كتشكرا غطس معلين يعني والدينا مس جرين اين يعني خيرا تزرارين اني ناد بلي لي تيلي بريفي نو سورون با توت اوتوريزي ا كوفري لي زيليكسيون الا نو قال دي قارن بلي اولاكي يتجا من زمان دني ني انا نتخمم بلي في كركس بدانت يعني التزوير يبدا سيتورا ذا شو غادي ني مسعلي سوري قنزر بلي باش كي نزور تفراني نكن فغان الا اسوجدن اكن فغان زيدو نيس مرة يا الثامورث ما دي حضر كي انيفينمون اما ذو الفوط اما ذي النظام اكو لي شان دو تيليفزيون لي شان دو راديو اي كومبري لي شان راديو فونيك نو تيليفزيوال سور انترنت اي سون اوتوريزي هما بي ديغاليتي كو تول مود باش كي دابور سي بور غارونتير لا ترونسبارونس اي بوينات دو لاكسيون غينيا دو ليليكسيون ليليكسيون في السنين دو كيل داروا سدير خطا الى كنزر باللي اللي موزنا ديال الجزائر شنو الفوين ديال الحوايج وقرا حتى كيز لي نورم محسوبه اكي كيز سد لي كثر على خطر انا فوز نزرت في كيد دي زينين دي شوت اي تنسن حمله توجور قرا اي تنسن غينيا سليمان شابي تذكر ربي يصلح الخير وليت صغني حتى كيز الجزائر اي من داير إذا نسق يدي خدمة دونك إذا لا كاسيتي لس أي تنسن دونك يختار أي تنسن نزرا لي الشناقيني لي الشناقي كساعو كنن أكدود أزايري ذي لي الشناقي كسكي دي فن الصبح مدي عفوا في كدود أزايري ذي لي الشناقيني كل يوث علق راهو معلم غال دارس غال دولة غال قطر مرة و سي سون باي اوتونوم ني انديبوندون سي تري امبورتون نزرا بلي نوز غادي يقارن وكيني سالو بري ديال لا عور كي شما هذا خداع كي غدنا انا في ناس في شكيب خليل خمس دقائق انا كي ثاه وركز على ديسو دونك نزرا بلي اللي شنا قد هكان هكان تي دابور باش كنا الى قد نعاود خاطر كل ما سيدي سمكتي سكوز دي سموس الباطل دي سموس لا ديكتاتور دي سموس العسكريين لا كي قال دون الشغل الزمر راه انظمع ذي الدولة الباطلة ذي تيليشن تيليفزيون تيس ديانين ذي الدولة الباطلة تو كاردا ادي لي فرانت نلفوت اكي كيني اصدروا لي شان دو تيليفزيون اريضا غاسكي ديال الجزائر لقد يعلم وجدو ذا الجزائري باللي ذي الجزائر سوا لا شان دو تيليفزيون لا كات
لا ترواد لا اون ني اكس ان اون اكزيستونس ليغال اكس ان زرف ايوا كنا ديلين في ظنين مره ذاك الاخر يعني ايوك لي شنا قال نتوليهم ان سون با اغري اي سون توليري اي سون توليري فوالا وسعنا لا غريمون باش يدقز شنا ديلين بيرونكو عندنا ثواغيث النظر خاطر تصور المغربيه كينا تصدي برا اي في كينا ديال دلات دي لونجلتر مره غير لات ولا ثلاث انت ام الخبار ام الشهر ام سميسه ام الشهر ام النهار دي برا ما لات لونجلتر مره ذا شو تيكاريك سكيف غانا خصي منن باللي تيكيني غزلي الشان في غناوين سيدي باتريوت وقاد يحمل التامورث خاطر وقيني النظام وحملنا التامورث ونسار ديك الثقه دونك اذابو يهقد لافونس انا واي سيجين دي لابيان يهقد لافونس انا واي كوفرين لابيان يهقد لافونس انا واي سيرفاين ثلاثي فرانين كي دي لابيان ذي فين غادي بلي كرينا كيني ذيون بوني دي خلق الله داير ذا السمشو ذا سوسكيك ذا سلعار خاطر قسمي غيدي بوظهر وناس لا عمر يكشم ثمسات تفغز ديك يكشم ثمسات جورنال الخبر ثاني غال تنزرا عند الدان ديال الخبر مره ثمسات لي جورناليست الستاتي دي جورناليست اين الستاتي بين الاوديو فيزيوال نزرا كيتخدم دونك اذا مكمل ترى بودر بالني بودر بالني سي بريزيدون لا كوميسيون ثاني يغلي كراستا قالوا ذابو اكو ديك كبار ني ماشي كبار مره دار ماشي كري كبار كري كبار في قرب راه يخدم كراثني السمران جي مكانيت اوليو دو دانستوري دي ريغل لا ديسيبلين مكي راه يضروا البوطاكي دون لا ترونسبارونس ولا شي كارضي وين ولكن نعم عليه الحاجه اكس وهم من الحاجه اكس وهم من السعيد رانت ولي خري كبار يعني كتمنن يعني من زمان راني نستقذو تسل ستيل اللي بوال صرا يعني سموغلي ستيني خلف انت مغلي اثن ولاد نهني اضرو حنا الفرانت يعني بوين القرار باش اضرو حنا الفرانت اي غري غرا كاكي يعني يخبر ناكي زران باللي امن غي نسن اذا من غي خلفن ازافو ياكي زران باللي ثفرانت كاكي ثفرانت ريلين طاست كركاسين امشي بوين القرار باش اضرو حن الفرانت كاكي خصنا كيف زران سي فراني ناكي الفوطا كيدير تفو ناس دي ساني نسيا ما ثمش حيث دي سنانن هادي قريه ودي مش ديدا ودي لسيس ديدا من ما تجاز ذنبي ساتن تنكريت ايكو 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 برا قيت سارتيس ما يلا متسكينا را ذي ثفراني ناقينيا ايفو هاتر لاميني افاسي صدير هادو خطر شغار ايلا خنزار باللي نوغال دارم اذا مسلينا مزوارو ذا شو غادي تصربي وكبر اي درا غاساكينا كبر كبر يتصربي اميليتون امغناس خطير اكبر اكبر الساكينيا يتصربيد اجندي عسكري امر طبق اكدي ناخذ مكان وستوف انا رزخم من خطر ديالنا نو سي ديالنا ويكو برد يغرد المير ويكو برد يغرد بس برزيد ويكو برد يطفل بيوي ويكو برد يغرد السيناتور دونك مره تقيد لاري افيك تو لو ريسبي خطر خطر تي سوان مدى نقارك يولاد نكري تي سوان نسكين ودي ثروزين نتسارفيف لما انا اتصي مغناس لي قال لي ما نزرب لي غير مغناس لي تخميمان اي مغناس دي قارنا لا اي مغناس لي دي قارنا دونك لو ثنيا غاسكي قارن لو كانوا تسكران لي غير نسيدي الحقيقه لي سيدت بغا لي زانتيرنس سي لي زانتيرس با دون لو فون اين اسكي لا وشاف ايديو غالي نغلا باش غادي يخدم ان كونغرا اكسترورديينير خاطر في دون جي سيتياسيون اكسترورديينير الكينين انشوار لا باز دون لا ترونسبارونس لا بلو توتال ايوا كني منوح الفرانين كن ونصوح على ولاش مره سي لي زاباري دو بارتي لي مومبر دو كونساي ناسيونال ايك ديسيدي نيرسن و سي نورمال وكان يدنو من 50 مليون صحيح تروح ني بو سر فدر فدر عليكم ني في في عندنا ذير فوت وروت سو غنر رمي ذا سما رمي ذا سما ديال زير فوت نيغن سي لي زارونج 50 مليون طم اذابو يغل السيلونس بوينات يغثس السميه يخبرن ستفو كي لا كينيا مرة خصني ما قلت كان خاصو كذا يتنظر حنا في جو كان خاطر نضحك كينيا لا كوربسيون زاد شحال يخدمنا انا تخلص وكي غايت سكين كندير لا كوميسيون بغينا اي عسنين خمسة سكواس نتخلص 50 مليون سي طادي روح تعصب اللي كتب تعصب غاثورا كثر ريت مرة راح مو من غصت فراني ناقية اضرح غاسوي لي غير نتقابل شي 50 مليون ني خمسة سكواس يا ربي ثني
دونك هذا هو يوغ كلشي يوغ تاسوس مي كبارن يصحص لي كبارن باسكو لاني كبارن يسنا غني فريمون غفتل لي لاني كبارن لاني مغناسن كي اون دوني الميور دو ميم لما انا لي زاباري دو بارتي يزون بوزي البوري الكونتر فان بلي تسمي فات السكين غاسر خنونسن لا بروف لا رابور دو فورس ساكيني يفغس فوس يكبر السرفيف اللي طون فافور دو بوفوار على خاطر لي بارتي بوليتيك سونز اكسبسيون ايزون مارشي دون لا في دو روت تراسي بار لو بوفوار ا بارتي دو لا سكوند دي غاز دو زقفوف هذه غربيه ورتسكرين دي داني ديك دروس. نعم عمي سعيد دمك مخلص تواليض دمك تواليض يعني والدينا مسكرين خيرات زرارين زمان ادفين صورا نتفرن تاكين غدو حنا صورا خيرا نظن وسعنا الحق يعني امك كيكين ولاش يعني سيتياسيون مثاكين ولا تبالك ذي الدوني ثاندا ثلاثه فرنت ثلاثه ستيل اثورا لو كونترير يكون دي حاجه نظن يدينا وسلوياكين ساموري ايطوني استاج فارديس ايمين اين كادينا سي لا سويت لوجيك دو لور دوغم سيكولوجيك لاني روشي حبسن ديمو خمس نوز ميرنا راه اثن ديباسي اي غير يخدم لي روشي ياكي خاطر افريد النظام يتساوي ارتيدت هذا فونا يتشي دي كذب هذا فونا يتشي سكركاس هذا فونا يتعيشين سلحيلة يتعيشين سلبيج يتعيشين موقع كان شدينا إنك شاك جور سوفي سان سكوب سي كوم سي يافي إن استراتيجي دو لا جيستيون دو لا كومونيكاسيون إي دو لانفورماسيون بار لو سكوب لوي سا سي ان افو لو دوزيام افو كيل في كونت اون دي ما ياك يني لا نخرا غاسنفك لا نخرا وسنتكرا سي كوا لاربيتر ذي شو ذا لاربيتر غير ونو مات فكاك ونو يتكدرا C'est-à-dire il faut définir les règles du jeu bien avant. Les règles du jeu, elles sont claires. La première règle du jeu, c'est l'allégeance au pouvoir. Il va couvrir les élections, c'est-à-dire une feuille de route, genre la même feuille de route qui a été signée par la quasi-totalité des organes de presse en 1992 pour couvrir les événements attribué entre guillemets au terrorisme. En 92, vous connaissez des cahiers de charges, des feuilles, zmerdat veut dire le lieu, zmerdat veut dire le nombre de morts, mais tu ne peux pas changer ni l'orientation. Autrefois, les blé matching avec ni hit souvent, mais tu dis tu mal, il y a carré des nids d'askar général. Il connaît des nids d'askar où il t'a dit là. C'est qui t'as zoué? Tis snayin. Aïe, gar xtar nikhram ou xtar narawiyab. C'est une logique clanique du pouvoir. Nouaya, ashugdaran. اسمي ثغران ثخنا ناس سنين من خبر بيان كو جي اون اوبينيون كومبليتمون كونترادكتوار بارابور ا لانتروزيون دو لارجون اي اوجوردي لي ميليو ديز افير اون كومبري اون شوز كيل فو مونتي دي هولدينغ ا لا بيرليتشكوني بور بوفوار جوي سور ديز انتري دو باي سيتادير avoir des affaires et avoir un groupe de médias qui va justement construire l'opinion et jouer derrière le rideau avec le pouvoir pour pouvoir préserver parce que la télé, le journal et l'information, c'est quand même un pouvoir et il est considéré comme un quatrième pouvoir. Dans la logique où Zavuna, qui est propagandiste, qui est dictatorial, qui n'aime pas, ils sont incompétents et inaptes de gérer une ouverture. Ils sont incompétents et inaptes d'accepter une vérité, d'accepter à ce que le peuple aujourd'hui se saisisse des moyens d'information pour dire réellement ce qui se passe. Je te donne des exemples. Quand un blogueur, il dit des choses, on l'arrête. Quand un blogueur, on l'a ramène un journaliste, on l'a ramène en prison et on le tue en prison, ça veut dire quoi? Ça veut dire qu'on veut baïonner la société. Ça veut dire c'est qu'ils peuvent empêcher la parole, mais pas les consciences d'agir. Tu vois, tu vois, tu vois,
Adavouni, qui organise les élections, est illégitime. Lui-même est illégitime. Zran. Mais ils veulent exclure la presse, non seulement de la couverture, mais aussi, y compris les partis, en amont. C'est ce qu'on appelle de la fraude en amont. Mais maintenant, ils ont dépassé le stade de la fraude. Il rachète Zaran, que toutes les élections de Thmourth, c'est le traficotage. Mais il n'y a pas la liberté de la presse, il n'y a pas la liberté d'organisation, il n'y a pas la liberté la liberté d'expression. C'est ce qu'on appelle la fraude en amont. Mais la télé, l'élément de propagande de Nissen, سعد ثاد على غروك مولا شغي لف سمحيه يخدم ديك لنا يمثلنا فيصل مطاوي ذا نغمس ديال الوطن. فيصل السلام عليكم مازول فلاك بونسوار. السلام عليكم سي رحمه الله مازول بونسوار نصر. بونسوار فيصل ميرسي بوكو فيصل داكسبتي نوتر انفيتاسيون. فيصل كيلي فوتر ليكتور بار رابور سك ديكلاري حميد جرين لي تيلي بريفي نو سورون با توت اوتوريزي ا كوفرير لي زيليكسيون. بوكو دوبسيرفاتور ديز كي سيت ان ديبي دو فرود سي اون بو دير qui est couvert, le fait de ne pas laisser les médias couvrir cet événement. Je ne pense pas qu'il s'agit d'une question de fraude pour l'instant, hein, mais parce que c'est surtout lié au fait que beaucoup de chaînes privées, et ça c'est un problème d'organisation, et c'est un problème qui traîne depuis des années, c'est le problème des chaînes privées qui ne sont pas encore autorisées d'une manière officielle à émettre en Algérie. C'est le retard enregistré par l'instance ou l'autorité de régulation qui a été installée depuis des mois et qui visiblement n'a pas fait grand-chose pour accélérer les dossiers d'agrément des chaînes privées, et faute d'agrément, les chaînes maintenant subissent ces décisions du ministère de la Communication ou de l'administration, etc., faute de pouvoir donc activer d'une manière autonome et d'une manière libre dans le pays. Vous savez, la seule que jusqu'à maintenant, les chaînes algériennes, comme Nahar TV, Chelour TV, Zer TV et les autres, sont toujours considérées comme des chaînes étrangères. C'est-à-dire, ils sont même considérés comme des bureaux accrédités à Alger. Ce n'est même pas des chaînes algériennes. C'est-à-dire, ils n'ont même pas encore ce statut, malgré qu'ils ont une autorisation donc, de travailler en Algérie, c'est-à-dire au lieu de ne pas empêcher des chaînes de travailler ou de couvrir les meetings des partis ou avoir des débats avec les candidats donc, aux élections législatives du 4 mai prochain, il faut peut-être accélérer l'accréditation pour qu'il y ait une véritable élection, parce qu'on ne peut pas commencer de cette manière en disant que cette telle chaîne ne peut pas travailler. Comment seront des élections? Parce que les élections, normalement, comme cela a été écrit et dit dans la Constitution et dans la loi électorale et la loi des partis, doivent donner lieu à un débat libre, un débat contradictoire avec tous les candidats, ceux de l'opposition et ceux des partis qui soutiennent le pouvoir. On a eu hier Faisal Mohsin Belabbas, qui est président du RCD, et qui déclarait que la fraude déjà a commencé. Pour lui, il y a certains partis qui sont invités à la télévision algérienne, qui parlent de leur programme, qui parlent, et d'autres qui sont exclus. Oui, mais ça, la télévision, j'allais dire officielle, le NTV et ses deux démembrements qui sont Canal Algérie A3, a toujours fonctionné de cette manière. C'est une chaîne qui se cache toujours derrière ce qu'elle appelle le cahier de charge et qui empêche l'opposition de s'exprimer. Ça date depuis des années. Ce n'est pas du tout nouveau. Parfois, lorsqu'il y a des périodes électorales, on donne la parole à un ou deux partis, mais des partis comme le Front des Forces Socialistes, des partis comme le RCD, Rassemblement de la Culture et de la Démocratie, comme Gil Jadid, comme tous les partis qui sont dans l'opposition, n'ont pas droit au chapitre, ils ne passent jamais. Un parti comme Al-Hurriyat Al-Ebliblis ne passe pratiquement pas du tout dans ces cas-là, alors que c'est une chaîne publique, c'est-à-dire qu'elle est financée par le citoyen algérien à travers les factures d'électricité, etc. C'est une chaîne qui doit rendre des comptes
aux Algériens qui la financent. Mmh. Mais malheureusement, l'opposition n'a pas élevé suffisamment la voix pour demander, exiger des espaces à la télévision publique, à la radio et aux médias dits publics. Et maintenant, en période électorale, on assiste parfois à des ouvertures, mais c'est des ouvertures toutes relatives. Après les élections, il y aura encore une fois une fermeture et le prétexte qui avance, qui est bien sûr qui est contestable, les responsables de la télé vous disent, on donne la parole aux partis qui sont représentés au Parlement. Ça veut dire, si vous participez aux élections, que vous boycottez pour une raison politique, vous n'avez plus le droit de parler à la télévision qui appartient à la télévision algérienne. Mmh. Vous, en tant que journaliste, Faisal Mettaoui, est-ce que vous avez des difficultés? Est-ce que vous voyez d'autres confrères qui ont des difficultés par rapport à faire leur travail concernant cette campagne électorale, concernant donc, les élections législatives qui vont venir? En période électorale, les autorités ont toujours tendance à ouvrir quelque peu le champ, à laisser un peu le champ d'action, y compris pour nos confrères étrangers, parce que les autorisations parfois sont données à nos confrères qui viennent couvrir les chaînes de télévision, des agences ou des journaux en cette période. Or, ce qui est demandé, c'est très simple, c'est de laisser les confrères travailler à longueur d'année. Les journalistes circulent à travers le monde et ils circulent de plus en plus librement maintenant. Vous le savez, avec les moyens de réseaux sociaux, avec les 4G, avec le système de connexion, etc. On fait du journalisme rapide, le speed journalisme, ça existe. Et donc, ce que les journalistes algériens souhaitent, c'est qu'il y ait davantage d'ouverture, puisqu'on est en train de nous dire que les élections sont ouvertes et transparentes. C'est M. Derbel qui le dit. M. Derbel est responsable de la haute instance de surveillance des élections, le Premier ministre le dit, tous les responsables algériens le disent. Et bien, c'est peut-être l'occasion de lâcher un peu plus pour laisser les journalistes travailler correctement, laisser qu'il y ait un débat contradictoire, parce qu'autant d'avoir un débat en Algérie, en période électorale, un débat surtout sur l'économie, sur la sécurité, sur la politique, etc. Si on renferme et si on empêche les journalistes de travailler, ça veut dire que les élections ne seront pas libres. Faisal Mettaoui, merci beaucoup. Barakallahu fik. Merci à vous. Merci Faisal Mettaoui. Merci beaucoup. Merci beaucoup. Faisal Mettaoui. Merci beaucoup. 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 سريحات إخرى تزرارين دي تستنسي برا أسك ستون بوكو بلوس من زمرا دينين ثفران تاقين بشد سفينن يثمران فران باللي ثانا توليم ثلاثي اللي دي ثمور ثنا ولاش ثي كركاسين إناد بلاك نكونين قدشن داخل تمور ثين كسعان صعوبات باش أدنا ويخرى الخضارات ونصو مرطر الشغار بل بلي كل مرد دي تفرانين خشمن لي جورناليست فغان نو ثنيا ماشي لي جورناليست ايغل ايغ فغان خطر لابريس كي مونديال سلا لابريس سلا لابريس سلا لابريس ما يكتب عن ما دروح باغ اكزومبل لابريس من فرنسا لابريس بوينت لا دار وات مرا سوتوني دو بوفوار تاع لا رياليتي خرج انا لا غوش مازال قان شو تحديد مي ديك يولي هولندا وغان كيف وغان لا بريس سيغرا بريس ان فرنسا ايل سوتيان افيغلمون سي لي شان دو تيليفزيون سا راديوات سي دونك ما زين فكن داش هاد الشكر كان ومن بعد وتساون التلفزيون بغيت نروبير موغابيا في موزمبيق ثاني 92 سنه ديال عمرو واحد 15 لي مونداي كيني مازال مازال 15 نيفل وعلى ديدانو دونك وكيني من زرب لي فيريتابل جورناليست يقلان اوتونوم بنات جانانيم قرحان كي سون كريديبل زان بالوزن تاع ميد هنا راه تصي يتصرف في زين جون سكان لا لاكريتاسيون الفيزا هو كان الافونس اكيد نتاع كذا وكذا تمورا ما تروح تروح موريتانيا دارون اليمن دارون مره وذاك نيم برزيد مصر قمت كان كاين سي سي قد مستبد دي غوردي داك الشيء لالي نظم ما درن كي رب بغينا ودارو من بعد ان غرون اوبسرفاتور لا ليغ عرب الا لا ليغ عند سوق جوج ثم قرحات نزرب اللي تي كركاز داير نوثني زرنت نوثني سكي ديفند راني مرس نقارن تيزت نكون نتسمنا نسال ما خاطر نزرب اللي تي كتب دونك ان افونس ماخدينين اخدينين ذهب بنت 353 بوينات لي زوبسيرفاتور الى نانو شحال اللي كومين كلان ديال الجزائر اكثر من 1600 1600 كومين عندي زمان لي زوبسيرفاتور كازما لا فرود
ديال الجزائر دابور ما كاينش الدين هذا سي الحسين احمد ديك لا امر الا الوطن ديال الجزائر على غير الا ديون الفوت اسما كنا غدنا اجندنا ني والدينا تقبل مزيمون انت تقبل مال انديبوندونس سينا 19 مارس 62 الوطن يصحى على خطر يفقد مولانا بغى الاستقلال يفقد الى الوطن 91 ال 26 افريل يفقد عنده ماموش لوكاسني شافل دونك السكينير زوسني افيكتين دونك على افونس لي زوبسيرفاتور هكانتن شحال هي كينيا لا كوميسيون نغن كوني بويا ديجا لا فونس خدم الناس الشهريه من 50 مليون بوندون 5 اون زين يتساغل مساكيت لي روتار لي فونكسيونير زين يتساغل وين يسال الزهر يتساغل 50 مليون ولا 430 مليون دونك مي ما كاين يهدينا محسن بلا باش انك لا فرود تبدا سي اون فيريتي لا فرود تبدا دابور تبدا سوينات اسميكنا دغني غنسوالن وين ايميد ولد عباس صدرينا ايميد درن دغن قواني رصان ويحيى صفيس داخل بوينات داخل الويراندي دونك سهكان ديما ننسن اثوخان تقدر وكذا اذا ثوخان ومن بعد لي زيسلاميست غمز ناسن ناس التوري الا قاتساهم شحال كاين 13% كان ناس الا قاتهم 13% راه السمران جايين ويضرب الا كيني ثوري راه السمران جاي حماس النهضه ذو الناس باش كني حرشتك كي باش كني وكيف يا ناس القليل حرشت هذا يونس اكثر بهذه ثاني تسالي كذا كذا كيني باش كني بريباري لوبينيون بوبليك ياك كذا نيا وانت كنت مزور اي ناس لي زيسلاميست انا كنت نرزال ربراب لي زيسلاميست كي وبن ما لي ديموكرات كي نسوا ولا بلي غاتسنا غندا من غني طونغزين ديغني اثن داش نفكر لي تيزيت ولاش نلفوت اذا نو ثيك تسكن اي تسكن لي كوطاين بغان باش كنا تغمن لي كوطا اتسبدون سلا كوميسيون غينيغ الوزربان اتسبدون سلي جورناليست راه دهكين اتسبدون سلي زورغانيزاسيون اللي عارف نسكن سنا يديري من لي زومباسادور اللي بغينا يسكفن يسوان اذا من بوكدو الجزائري ديال البيترولسن دونك اوتوماتيكمون غير تتسبن اكتتسبن كاينين البوط بفريد الظاهر لا ميور النجماء لونيون افريكان النجماء وديزيني دبوت في قصر القدره ربي فيس برزيدان بوينات ارغز ارغز هي تسمى تسهل الجزائر وتحكم مارا اي الصوت راه يحكم هذه يحكم الكونتينو افريكا اللي بدنا باللي اسكي خو ذاب وسدرت هذا شي كوارن فلاس الى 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 سكي تلمو الى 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 طافوغلي يزمنا دي سوفر الفوت لا بارتيسيباسيون 99% فيرغول 99 الكونسي كي عمي علي الكونسي كي خدم من عند قال يعني قروي نسمس دربال الكونسي كي بور يعني باش هذا تاع السيت فراني انت كينا ما زمنا دي بوسيبل ذلك دي الناس ولكن لوبوزيسيون على دوموندي ان سيرتان يعني اخرى اسقامو ولا ديلين انت غير حسن في البوزيسيون اللي كومبليس ا بارتير لا سكوند سا بارتيسيباسيون اكبر ريت سكين دير بوط بو سكيني يتفافو سي الدوله على خطر الدوله سكود ودخل من راه تسقاموت راه يفغن الى عنايا المينيستير دو لانتيريور الى عنايا الديراس الى عنايا البريفير الى عنايا العسكر ودي اكزيستيرا البوط حقاني ضرات في تونس باسكو كاين كوميسيون انديبوندونت اوتونوم يفغن الى عنايا يكوبرت سارتيث صدر ماشي ولاش لا ميميز دو بارتي بوليتيك خاطر زعما راك دير تورك اكثر من ثلاثه سقامات بوينات ديبوندون راك دونك صحاب لها فلان دو ار ان دي ذن غير كيف كيف دونك سكوز ولاش اون انستونس ري دايور لا روفونديكاسيون دي بارتي بوليتيك شحال هي خاطر زعما في دير لا رياليتي لي بارتي بوليتيك كانت كيف انستيري في لاسن خذ من نندايني لان في لاسن اظلم اك قرانا هاد نعاود يا توت ان ديبارتمون ديال الدارس ديال السيكوريتي ميليتير ذوك سكواس 88 انا الساق شوطه في لحث السن لا سبيسياليتي السن ام كارزني خوبرت سيرتي ام كارزن السنديكا ام كارزن لي زوين جي ام كارزن توت اسوسياسيون توت اورغانيزاسيون دونك صدق تقري بارتي كين لي بارتي كين يفو دير باللي لو كان الصواب سكوز هذا بوز بوز خنا ناسين بوز كركاس استرافيكي اي موت سكي غير سكي ثورتنا خمس ثورة ذوك سكواس سكواس ميك سكين اللي كبر نسافيث داخل بنيتا كيني ذوك سكواس نسبا وتسال اش يدير نونس الا كان في يدير السول لوا اكس ا دان بارتي دو بوزي ام لو ار سي دي ام لو اف اف اس ام لو بي تي اسميت لا ديال الجهه ديال الصفاقي قبل تغري سيربين بوتفليقه ذا شي كساد ذا شي دي بول لو اف اف اس دي ديال بوطا كينس باش كنا ديو غاد ذا شي ذا سي روحني لو ار سي دي باش كنا ديو غاد ادو غاد ارتن قتاكي خطر لنا اتصلت دي قرنيون ولا كثير دينا السي علي من بعد غاد نسلكن التقرير يد قرنيون جن نولت مثلا نصيره ودنو غاد ارغور
انغلاف للاتصال نار لا كومونيكاسيون حميد غريني صرحد إث غمسة ذاكن خمسة للشين لا تلفزيون يارن ستيني جلاندي ثمورثنا إكس عن كان التصريح نار الحقي وكن الصورون نار أتفيلمينت ذي تفرنت لليجسلاتيف أرادي لين دي ثمورثنا والساني دي ثدون الهوغار تي في الشروق نهار دزاير تي في يكذ الجزائرية أعطاسي قوالين أين دينا قرين معنا سيون التزوير يفذا سيتورا ذا يندي وكذ محسن بالعباس مضبر أم قران الارسيدي إمي غالا لشان أوذا فوت سيدي كثن الشتاء ريقض شندي الفوت التشريعيات يعني فرنس بويرسن أم يلثي كلت أين السوهمن إخبارن المعارضة إديوثن سقساح ذقوين إدينا قرين خوخرين يركول ثفرنت لليجيسلاتي فرديلين ذي 4 مايو إدي ثدون وقذنا ديلي ذيكس التزوير أمتي ذي عدين لمعنى أسكن ذيكس أي غارثو غال ثفرنت زيين يصفن ضغرو ذي المحال ذي ثمورثنا تشكر اول مثلا على صرف تقريرك الدوغال السعيد السعيد صلى الله شو دينا عمي علي ولكن يمكن سيني غدو على رور سيدي فيك زرع باللي غيدي فيك الجواب في السقسيه كي اتصل يعني لا ذاك كي نغمس محسن بالعباس حتى شو كذا قد شندي تسرسي قارن ام كي زمان الحاله نبدل الحاله عند يعني ان لاذيس الحاله تسرسي ديت مرثنا لو كانوا تروح على تفرانين لو كانوا انت لي انا ذقومني ذي البارلمون لو كانوا قد شرا يعني خاصه كانوا القبيله راه زافويا كي يوقي ذا سقسي يعني كسعه نزال يعني ماشي سي با زين سيتياسيون اكسهل ماشي الحاله اكسهل ام كيزما الحل انبدل ثانوي قاد وقفنا راه نروح حنا فرنتاكي راه تقارن الا قد تنقاضع الا كنت نروح على فرنت ولا شدا شو خدمن ويقاد يروحن ولا شو خدمن ذا شو الحل الحل ذا سمح سي وقلود امش خطر لنشران عارضن اما كنيسي دني ودي تاكارا وغوذو لخريف اذافو ياكي ماتشين تامورث إثي شغفن ماتشي ذي الحالة بغذوذ إثي شغفن أي نثني شغفن وقذاقين إكتفن تامورث ذاين آياخورن ذاين آراتشن أندار أسرسن الرونسن لحفافنسن أندار داوين لكوميسيون أندار زنزن تامورث إيوغاذ الساقين إي قفغان أذاوين الزاير ذي الاستراتيجي دي كونفلي بشكل ثيمورير كلين أدرزت النوفل أوردر مونديال فاسسوار أترافير لأفريك دي نور إتو لي بيي أون فوا سكي سباس أون سيري أون فوا سكي سباس أون ليبي إي لو برومييي دونجي سو ني با سو كي ديز لا فيريتي لو برومييي دونجي سي لي بوفوار لوكو كي أن سارتان مومون إيتي ديزاليي أوبجيكتيف دو سي فورس دو مال كي سون دون لومبر الدوايغ أري خبر، والسنة جي قاعدين قصيرة كل يوم دقيو، إلا دقيو نخبر، جنسي ترى با ل party، إنك والله إنك au fond de moi إنك je suis convaincu une tienne une tienne c'est la même chose on a l'Assemblée nationale les décisions sont dans l'informel elles se prennent pas à l'Assemblée nationale les institutions aujourd'hui elles ne remplissent aucun rôle et les personnes ni قاعدين que ça soit la loi de finances que ce soit la réforme de la Constitution, on l'a vu, on l'a bien vu, que le nombre de votants est symbolique. 400 quelque chose. 4, c'est pour le nombre de mandats. Et le chiffre qui viendrait, qui venait après, c'était une autre symbolique pour dire que tout est faux. Et aujourd'hui, c'est parti. Mais le vrai, réellement, que ce soit ceux qui participent ou ceux qui ne participent pas. Vran Adsnathin Brli, qu'il demande audience à cette première, à ce premier mensonge du pays, à savoir le président convoque le code le corps électoral. C'est faux. Le président ne convoque absolument rien. Demandez audience. Et le peuple aujourd'hui, qui n'est pas avec nous, je fais partie. Je lance un appel à travers cette chaîne. De voir le président de mon pays, Vrigat Zara. Je lui demande audience, Vrigat Zara,
يزمر دي كونفوكي يزمر دي يوغي فيس بريزيدون لونيون افريكان خاطر نزرا كومون كسا سباس دون لي كوليس افيك لي لي سوتيان انترناسيونو ونزرا راه شكاف كانتي قلت اسك اليورانيوم اسك البترول اسك لور اسك سي يلزون سيني دي كونطرا باش مثلا سي كوم سا كسا سباس دون لي ريلاسيون انترناسيونال ادوا غير تقسيطنين وتقسيرك ديالهم داكيو انيك نتسكن ونتكارا سلام مي لي بارتي اوجوردي Et les caisses sont vides. Voici le seul argument qu'il m'a dit. Et je l'ai entendu en 2012. Que les caisses sont vides et on doit participer, sinon on va mourir. Mais ça, c'est pas de la politique. Et sur FEM, ça, c'est de la prostitution politique. Et sur FEM, ça, c'est pas de la politique. Il y a des réseaux avec les Drimen, il y a les députés avec les Drimen, ainsi de suite. Maintenant, à la Commission. Le problème dans le pays, ce n'est pas l'Assemblée nationale. Le problème dans le pays, c'est la loi elle-même. C'est le coup d'État contre le peuple qui a été fait en 1963. Et aujourd'hui, la seule élection valable dans le pays, comme il l'a dit Hussine et Ahmed, c'est l'Assemblée constituante. Tout le reste ne vaut absolument rien, sachant que tous les pouvoirs sont dans l'informel. Et que dans l'Assemblée nationale, y compris dans les partis qui se disent d'opposition, c'est le DRS qui choisit les candidats. C'est le DRS. S'il a un dossier contre quelqu'un, il va être élu. S'ils n'ont pas de dossier, il ne va pas être élu. Il n'y a pas d'élection propre, honnête, transparente dans notre pays. Et tout ce qui vient avec n'est que du théâtre, n'est que un voile pour cacher la mascarade et pour tromper le peuple. سعيد ادي قر يعني سي الديرس كي شوازي اذا انت تختار وكذا يروح هنا رومني البارلومون ولكن انت وليد يخبر نكي نثن ماكيلا لوبوزيسيون لا نوكاني يتناضى حنا لا نوكاني يتناغنا في اللي بكذوذ يعني في ثكذوذ في لا ديموكراسي ماشي الكل نزم على دنيني باللي زون ايتي شوازي بار الديرس ولا ميم دي ديبوتي qui ont démissionné alors qu'ils étaient élus. يعني نزمر الدنيا ولا يعني تسقي ذوقك تجن يعني الحير امك يزمر الحل انفدل الحاله ان الذي يس ما نبغار نكشم الارث فرنت سي اون بويكوت اوسي لي زيليكسيون سي كوا لا سوليسيون ناش الناس تسقينا إن كتب مغلي هو إكبر نساتي تحصل إن يارث فضيش تبك ذو زيلا أنطر مرتوي لونطر مي أنزمير أنا دنيني بلي يوك لي ديبوتي يسون شوازي بار الدي ار اس أنزمير دنا ولاك بوشاشي صافي لا يتي شوازي بار الدي ار اس كونتي لا القرار محسوب كل شيء خطر كل دار القرار أن هذيك لما لا دنيا مي لو دي ار اس بور بوكو شوز دون إلا دابور اش البروبليم ساكيني بونات الفوطا كي كان شكاره راه در مره في الشكار الزران بلي وي حيس بهذيك الناس الا جا دخل لا بيوير دخل بوينات دخل لا كور فوتين الشاوي ذا وي حي كي قاري قرد بلي الانكس البروبليم لا بروبليم لا كوربسيون هذا بويا كيني ممكن ما يلوث تسكر دارا ما يلوث الهضره دخلنا انا سمن سو كيقبل راه على خاطر اش ديان مصطفى بوشاشي الا اساسا اكون رزربي يرفد البيستا سيفا خاطر تساعد شي دوسي ساهل فلاس وريبو دريمن ورشتشن وسالفن وريقبل كي راه طونطشنسن دونك ولا بلي لو بارلمون سي اون شومبر دون ريجسترمون ام كذا لي منو ام كذا لي اسمح لي خاطر نشتاق كيف هاد النهار ترى كاين ادين 20 سنه كاين يجي يكبرن بعد ان حبوس البروسيس ديموكراتيك الكتورال لو 26 ديسمبر 91 de le coup d'état en janvier 11 janvier 92 ou déjà le vote de 97 l'assemblée s'ajoute c'est-à-dire de 97 alors c'est 20 سنه 20 سنه يجيني يكبر نتسيرتي تسكن داخل تفرانين بيان نو ثنيه دابور يكبر نتسيرتي كل سنه تسالا سارا لو ار سي دي نو لو اف رحمه الشغل نسن اي سون سوفران ذا شو كان نو ثني تسكين سان حق الدفاع فين كني في السكين نكوني دي مغلي نغدي فران سوالي بلي سوف با دير بلي دي باترناليست كونو السن مران كوني السن سوف كنت سك دولنا ام يجدود المره ان ولا ترى 20 سنه كيني 20 سنه كيني وتسكي ام يكبر نسافي داخل لاسومبلي اي دراغي الا كيبدلن
دائما ذلوا يرندي ذلوا فلان يقرب حنا البوط اي درا ويحيى يقلا ذي الزمن اسمك خضبه بيمنا يقلا ويحيى ذي هند ذي الحكم روح قنعي عايز كشيني روح قنعي عايز كشيني روح الناس مشاكل كيسدون للشغال روح الناس كشوف الصنداره اكي قالك كيسدون للشغال نسيك رانا الحبس نسيك غلقون نسيك قلين نسيك قرا الحرب غرب رابع حرب غادي يجي اسلاميست نسيك خدمنا الطابيرو جي ما داني مزر نسيك سوسياليست نسيك ليبر نسيك كلشي دونك راح قنعي دونك كي كبار لو كان سني هوي مش كنتي كركاس اي درا الا كيبدا الانفجار ذي 97 اثلا لا بريس ليبرنا ساكيني 97 اثلا ليبر اي درا لي دروا دو لو السني غير ليبرنا ساكيني ساكيني انا اللي مستمالت الساكي قال يدفع حسن بوراس لكوينات ذي الحبس الساكي كشم ناس بو حفص صغار وناس غا الحبس الساكيني غا تسوي لا بريس راه تديزينيين دونك وتسع ليكونومي لا لوا فينونس تاع دن وتاع الدار الا لي زابيل انونيم تسبا والدول اي كبر مسافر لو كان فيها يا ربي امكن نسل ماشي ذوب على خطر شي يقدر نسقي هذا هو سي تان شيف دوركستر يكتب اون بارتيسيون ومن بعد كتشري السادي كاس دبيعه كتشري الجواق ويغادي ندربو كامل كدينا جواق جواق دربك دربك او ثوث اي كبر نو غندير نشتاقين ابارتير دو لا سكوند افيك تو لو ريسبيك جي بو لي ميليتون افيك تو لو ريسبيك جي بو لي بارتي بوليتيك باسكو لي بارتي بوليتيك est une nécessité fondamentale, est une condition sine qua non, et tout ce qui est le mana. Ce qui s'inscrive dans le calendrier de l'État, dans le calendrier électoraliste du pouvoir, eh bien, il a eu plus d'APC, il a eu plus de manifestations. لا لوا دو فينونس لا سيتياسيون ايكونوميك يزرفن بومزان يمزانن الباطو الغلاوي اللي كيخدم لو اف اف اس وجميل على خاطر كان السن فوالا كنتي 20 140 انا 30 15 هاد الجماعه مره 10 تاع بين راه ولا حاجه كوم صدر 50 60 سان ماجوريتي سان 300 سان 200 استقر ادخل من ان ان بلوراليزم دو فاساد زعما مخزاني الثورة كان قدم مخزاني الوير سيدي هناك اللي نغنى ربرب مخزاني الاف اف اس هناك اللي يقلان دي الانترناسيون السوسياليست يفيد يسلحوا مخزات سداخل اتساقيضن اتساقيضن شو مبعدش امين اشتح عندك جلابيس اليوم نور دي زرار اشتح حس على خطر البوفوار يغلق يغلق اللعب يغلق كل شيء اكي يجي اما كي قلنا الحبس ده منار صدر غير داخل اعقل في ماني غير برا ما فغاندي دي بيتي تسوثن نزرب لي دي بيتي تسوثن سخنون سنتن ذكرنتن دايرو دو لا ريفوليسيون ام جميله ام بابو حير سخنون سنت اي بيان يكو برن سافيف ذي سيكل تاكي ديسيد الحاج جاي يسوها من الساعه هذا سكين هذا سكين دونك ذي غليف كان يوذابو ولا يغرف على خطر لا سول لا سول لا سول ميثود السكيني 20 ans après la seule solution c'est d'être du côté du citoyen du côté du peuple construire un rapport باش كل معنيين صدق بيان بو كوتي تو سكي فيان دو ليتا يفو ميو ادقي من ليس ليس مي وغرث اللي بغيناه من برا ليس مي في حبش دو كماش ولا تفلي زهرني مشاش سمي في الحيف لوبوزيسيون ولك يا ربي انت تسمت ميسيا هو تقلع نفوذي نعم صحت ثورة سمنا نيجي قاعد انا غريق انا ارتيكل ذي المجاهد اشو دي لان ذي الارتيكل اني اني اخلا جيري سو فيليسيت السجت دي فلور اخطر اطاسي كفرنات كين ذي فرنين اجي دي دون اي لا ديموكراسي في سون شما سي كوم سي لا بارتيسيباسيون اي اون اليكسيون اي تان انديس هذه ذي حاجة ذي الناس سيت بون بيقول البوفوار دو كابيتاليزي سات بارتيسيباسيون لو بوفوار اي لي جوستمون دون سون رول اي لي دون سون رول مي سكي مانتريغ لو بلوس
Mais on a vu, on a vu une opposition parce que mazal la yedqarna qrib 3 دقائق na même pas. Je n'arrive même pas à connaître. Zara Ali Dini كمل. يعني يا on a vu une opposition ولا ديال 2014 عند l'opposition غيث الاولاد ديال 10 جوان دي مازافرون عند يعني التصري دينان باللي سي تان تورنو هيستوريك ازمه الحل يعني ان ترسي تدي في الدري تمرثنا ومن بعد ولا عامين من بعد اندث كل وني بوبري افريديس انا صار celui qui ignore son passé est condamné à le revivre وينك تشوني ظلي دوينك سادرلي هذه هي ذاتي اش زكيا ce n'est pas la ligne de démarcation entre parce que ya qaradani on va se dire on va se donner des qualités de Messi et on va devenir des distributeurs de qualités d'opposants et pas d'opposants. L'opposition, c'est un processus. L'opposition, c'est une cohérence. L'opposition, c'est la constance dans ses positions. L'opposition, aujourd'hui, ce n'est pas participer ou ne pas participer aux élections. L'opposition, aujourd'hui, c'est une ligne de démarcation claire, nette, bien pressée avec le pouvoir et ne pas accepter son agenda. L'opposition aujourd'hui, c'est d'accepter soit d'être du côté du peuple ou d'être du côté du pouvoir. L'opposition, pour être factuelle aujourd'hui, qui est pour et qui est contre pour la vérité sur, et la justice sur les 200 000 morts et les 20 000 disparus. 2014, ce n'est pas la naissance d'une démocratie ou sinon d'un pôle démocratique. Quant aux structures aujourd'hui, les structures, elles sont beaucoup plus élitistes, y compris ces partis qui se disent populaires. Pourquoi ? Soit on est dans un parti de masse, c'est-à-dire sur ce qui sera la décision, c'est le conseil de section, et puis c'est le conseil de la fédération. Ensuite, c'est le conseil national. Ensuite, c'est un congrès extraordinaire. Mmh. Aujourd'hui, il y a une élite qui se dit élite, entre guillemets l'élite, qui s'est accaparée. L'administration, je dis bien l'administration, l'appareil. Et là, je rends un hommage aux militants cartés et non cartés, y compris ceux qui sont convaincus du bien fondé de leurs idées. Mm. Parce que c'est cela, les militants, ils sont déconnectés avec les administrations. Ils sont devenus dans des administrations, ils gèrent un organique, ils font des négociations derrière le rideau et ils participent justement dans l'informel. Voici le problème du pays. La solution, elle est claire. C'est libérer les espaces de débat, c'est libérer les espaces, les possibilités d'organisation, c'est de redonner du rêve. نزمرو نحبس راه ولكن فهاد فكا 30 سكوند ينادى زعفا فلاك موت فكا ضرا ولا نكارو يعني فهاك انا قدينا غامال ثرو كذا غادي توالين يعني اسك تفرنت ما نروح رغور صناهم بويكوتي نزمر نبدل يعني الحالة هذه تمر سمح لي يكبرني احتميتني الحال باسكو قرين سن البوف ديسباريت رمالو تسكينار باسكو فون تراي فاسيل لاميني وكيني سي ليجيتيم سوف كو ils ont choisi la solution la plus facile, la moins coûteuse. Parce que Echeber, Zanadah, Zembedou, Ternent, un projet, Tichlin, de le courage. Khtarna yini sahirin, 50 millions, athna yin arbin, sauf que Echdoud, Zenez Tsuwarur, Enchtegin Amzrouz, Yitzera. Juste pour que je me dise, si nous sommes dans le Canada, nous sommes à Fort Bédé, nous sommes à Guerilla, nous sommes à donc nous sommes à Roule, nous sommes à Nelzère, nous sommes à Trump, finalement, nous sommes à Roule, nous sommes à Dorthan, nous sommes à Nazi, nous sommes à Choulin, nous sommes à Rouhan, nous sommes à les victimes, nous sommes à Roule, nous sommes à Roule, يعطيك صحة مالي ولازم كوني نصوض رحمة ربي يتوشو ثنسن أو ندينا يعطيكم الصحة أشكر غطاس الدعلين يقول لني كذنا خاصة كان بلاك سيكوي زعفر في الفكاسة ولا نقارو السعيد داكنين يقول لني كذنا غادي البلاطو مس فيصل مطاوي يقول لني كذنا غادي التليفون سي الجزائر أو ندينا يعطيكم الصحة كون وين عندما تلام قيمة ذي لهنا ربي السلام عليكم ورحمة الله تعالى وبركاته.